ادا آئون آهيان sir K J Khalid Jatoi assistant professor biology Hyderabad ۾ ادا پاڪستان سڄي مان لاهور، پشاور، اسلام آباد، ناران ڪاغان، اسڪردو ۽ سنڌ مان بائيڪرس موٽر سائيڪلن وارا ٽريل بائيڪرس اچي ڪري هتي گڏ ٿيا آهيون واهي پانڌي ۾ ادا گورک هل اسٽيشن تي هڪڙي ريس لڳل آهي بائيڪن جي ان ريس ۾ پاڪستان جي مختلف علائقن جا Pakistan army, Pakistan police ۽ Sindh tourism ۽ Sindh حڪومت جي طرفان جيڪو هي وڏو ٽن ڏينهن جو بائيڪن جو ميلو يا ريس لڳائي وئي آهي ان ۾ هڪ ته گورک هل اسٽيشن جو جيڪو ٽوئرزم جو گراف آهي اهو مٿي ويندو نمبر ٻيو جيڪو لوڪل سنڌ جو ٽوئرزم آهي ان کي هٿي ملندي هتان جي ماڻهن کي روزگار ملندو ۽ اسان ۽ توهان سڀ گڏجي ڪري جيڪي جون جولاء آگسٽ ۾ ناران ڪاغان اسڪردو ويندا آهيون ادا پنهنجي گورک هل اسٽيشن پنهنجي جيڪا سنڌ جو هي پوائنٽ آهي اهو ٻي مري آهي ٻي ڪوهه مري آهي ٿوري جيڪڏهن مالڪي ٿئي تهان اسان سڀ گڏجي ڪري هن پوائنٽ کي هن پهاڙن کي هن سنڌ جي خوبصورتي کي ٿرپارڪر کان وٺي گورک هل اسٽيشن تائين ڪارونجهر کان وٺي ڪيٽي بندر تائين ڪشمور کان موهن جي دڙي کان جيڪڏهن سنڌ 5000 سال پراڻي جيڪي هتي اسان وٽ پراڻا مندر پراڻيون مسجدون. کي لوڪل ٽوئرزم کي هٿي ڏبي ته روزگار جا پيدا جيڪي آهن اهي موقعا پيدا ٿيندا لوڪل جيڪي ماڻهو نشن پتن جي پاسي وڃن ٿا جيڪي لوڪل سنڌي نوجوان جوا جي پاسي وڃن ٿا ٻين ڪمن ۾ وڃن ٿا خراب ڪمن ۾ وڃن ٿا انهن جڏهن اسانکي ڏسندا سڀن کي ته انهن جو هن پاسي شوق پيدا ٿيندو انهن جو روزگار کلندو انهن کي جيڪو آهي ٽوئرزم کي هٿي ملندي ۽ سنڌ حڪومت جي لاء بلڪه انهن انائونسمينٽ به ڪئي آهي ڪجهه ڏينهن پهريان ته بابا هي ڪراچي کان جڏهن تان ايندا آهيو ته نوري آباد کان هڪڙو سڌو رستو گورک هل اسٽيشن کي ڏين پيا ان کان علاوه جيڪڏهن هي ٽريڪ به گورک هل اسٽيشن جو واهي پانڌي وارو هي ٺاهي ڇڏن ته سنڌ ته ادا هيڏانهن ايندي نه هن پاسي کان ته اسان جيڪو آهي لاڙ ايندو باقي سڄو دادو لاڙڪاڻو ته هن پاسي کان اٿل آهي هي رستو ٺهندو ته لوڪل ماڻهو جيڪي هتان جا آهن جوهي جا، واهي پانڌي جا، گورک هل اسٽيشن جي پاسي جا، ڪاڇي جا انهن کي اڳتي آڻڻو آهي ادا انهن کي هي جيڪو آهي ٽوئرزم ڊپارٽمينٽ جيڪو آهي نوڪريون ڏي انهن کي هٿي وٺرائي انهن کي روزگار جا موقعا فراهم ڪري ته جي لوڪل ماڻهو جو ڀلو ٿئي سنڌ جو ڀلو ٿئي اسان هتان سڀن جو ڀلو ٿئي. السلام عليڪم آئون وقار احمد ادا هي توهان کي ٻڌائيندو هلان ته آف روڊ بائيڪ ريلي آهي جيڪا S T T Sindh tourist department آهي انهن مطلب هي آرگنائز ڪئي آهي ان ۾ تقريبن 40 کان مٿي آف روڊ بائيڪون اسان جون رائيڊ به ڪنديون ريس به ڪنديون ۽ ان ۾ انعامات وغيره به رکيل آهن جنهن ۾ ڪافي مختلف مختلف شهرن کان دوست آيل آهن ان ۾ آئون ٻڌائيندو رهان ته اسلام آباد پنڊي لاهور ۽ پنجاب کان مختلف مختلف شهرن کان دوست آيل آهن حيدرآباد ڪراچي کان به آيل آهن دوست ايون ٽنڊوڄام ۽ لاڙڪاڻا ڪجهه اسان جي سنڌ جا به آرگنائز به ڪن پيا دوست ۽ ان ۾ اڄ هي ٽريڪ آبزروونگ آهي ٽريڪ ڏسندا ته ٽريڪ ڪيئن آهي سڀاڻي انهن جي ريس آهي ان ريس ۾ جيڪو وڪٽري ڪندو.